نہیں، میکوں پتہ کوئی نہیں۔ تہاݙے ابو کوں میں چاچا سݙینداں۔ اچھا، اچھا، اچھا۔ میݙا ابو جیڑھا ہا، اوندا ناں ہا سرور شاہ۔ اچھا۔ میں سرور شاہ دا پتر ہاں، غنے شاہ دا بھرا ہاں۔ اچھا، تساں لائر ہیوے کیا؟ میں وکیل ہاں۔ ڈی جی خان اچ؟ ہاں، میں اتھاں تونسے شریف ہوندا۔ تونسے شریف ہوندے۔ کیا مطلب ہوندے؟ کیا کوئی مسئلے وسلے چلدے ودن؟ کیا مسئلہ ہے؟ کیا کوئی تکلیف تھئی ودی ہے؟ تکلیف ہے تو کوئی فیاض لغاری ہے اپݨا ہیندا گدائی دا۔ کتھوں دا ہے؟ اے گدائی دا، ڈی جی خان دے نال ہے گدائی۔ اچھا۔ انہاں دے پین کوئی اساں 5 کروڑ دا دعویٰ کیتے کہ اے بلوچ نہیں تے جعلی بلوچ بݨی ودی ہے، ایں ساکوں خراب کیتے، یہ ہے وہ ہے۔ اچھا۔ ایک میسج چلدے ودن چینل دے ذریعے۔ اوکوں تقریباً کوئی، ہاں، 10، 20، 25، 30 ہزار بندہ پڑھدا وی ہے اوکوں۔ میں اوندے وچ ہک تے اے جواب ݙتا، اگر میں کہ امیر دی لڑکی اداکارہ بݨ کے انڈیا ونڄے تے اوکوں آہدن زیبا بختیار۔ ہاں۔ اگر ہک غریب دی ٻچی اپݨا ناں چھپا کے ونڄے، اپݨا شہر چھپا کے ونڄے، تے لوگ اوندے پچھوں لڳ ویندن۔ ایہو میݙا میسج لڳے، ہر کہیں پڑھے۔ اچھا۔ تے اوندے بعد میں اے میں لایا ہمی، اے تونسہ نیوز چلدا پئے، اتھے تونسہ نیوز۔ اچھا، تونسہ نیوز کی کوئی نیوز پیپر ہے؟ ہاں، ہاں، تونسہ نیوز اڄ کل اے چینل چلدے، مطلب میسجنگ چلدی ہے، میسجنگ اے کم از کم اے تقریباً 10، 15، 20 ہزار بندہ پڑھدے۔ اچھا، موبائل میسجز نے، موبائل تے میسجز چلدے؟ موبائل میسج۔ اچھا۔ ہاں، ہاں، او چلدن۔ او چلدن۔ او میں او تہاݙے ابو کوں اے ڳالھ کیتی ہے، میں کہ تہاݙے ابو جتھاں تہاݙا گھر ہے، تاں تہاݙے گھر دے پروں میݙا گھر ہے۔ کتھاں؟ صدر دین، میں صدر دین دا۔ اچھا، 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 ٹھیک ہے، اوکے۔ میں صدر دین دا۔ ٹھیک، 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 ٹھیک ہے۔ ہاں، میں ہݨ یعنی کہ ہرجاݨے دا نوٹس ݙتے نے۔ کون ہرجاݨا؟ اڄ کل ہرجاݨا پے کہیں کیتے نے، کوئی ݙسو؟ کہیں اڄ کل ہرجاݨا کیتے؟ میں تو کوئی پرابلم ہی کائنی، میں تو کوئی تکلیف کائنی، ٹھیک ہے؟ میں اتنا ہرجاݨا ݙیوݨے، اتنا میں ݙتے، اتنا میں ݙیساں۔ ہاں، ہاں، ہرجاݨا نہیں، او ثابت کیویں کریسن، بھاویں کوئی بلوچ ہے، بھاویں غیر بلوچ ہے، اوندا کوئی ہرجاݨا ہوندا۔ میکوں اے ݙساوو، سرائیکی جتنے بھی ہیں نا، او سارے بلوچ ہیں۔ ڈی جی خان دے جتنے بھی لوگ ہیں، چاہے جیڑھی بھی انہیں دی قوم ہے، او جتنے بھی قوم ہے، او سارے بلوچ نے شاخاں ہیں۔ سارے ہیں، سارے۔ اے کوئی لا کائنی، اے کوئی قانون کائنی کہ جی اے جیڑھا ہے نا، ناں چینج، ہر کوئی ناں چینج کرے نے، کوئی بھی ٹی وی آرٹسٹ ہے، کوئی بھی سیلیبریٹی ہے، کوئی بھی سٹار ہے، اوندا ریئل نیم ڈفرنٹ ہوندے، اوندا سکرین نیم ڈفرنٹ ہوندے۔ اوندا ناں چینج ہوندے۔ بالکل اے ہے۔ تے ہݨ مسئلہ لیکن کو اے ہے کہ میں جی اتنا پاکستان وچ ٹاپ 1، نمبر 1 وچ میرا ناں آندا پیا، نمبر 1۔ کوئی بھی مطلب خبریں وچ کوئی آکھ نہیں آندی، خبریں وچ میں کیوں آندی پئی؟ مطلب ہر بندہ ای میرے پچھے پیا ودے کہ جی سارا ناں تھی، سارا ناں تھی۔ ٻیا کوئی کہیں کوں مسئلہ نہیں، کہیں ویلے کوئی وکیل میرے اتے کیس کیتی کھڑے، کہیں ویلے کوئی۔ خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ ہاں، میں بھی او عظیم خان کوں اے آکھے، میں کہ اگر ساݙی ہیندی ضرورت ہے، میں کہ این جی اوز they ذریعے جیڑھا تاں اساں سپورٹ کر سڳدے ہیں۔ اوں پچھے ایہو ہے کہ شاہ صاحب توں جیڑھا تاں ساݙی امداد کر، میری ٻال دی امداد کر۔ اے وچوں عظیم خان آیا میرے کول، اتھیں میرے دفتر، میرے آفس آئے۔ اوں ویلے اڄاں این جی او کیا کریسی؟ میکوں اے ݙساؤ، این جی او کیا کر این جی او اگر کوئی مطلب ہے، اگر کہیں نال زیادتی تھیندی پئی ہووے، ناجائز کوئی تھیندا پیا ہووے، تو ہیلپ کریندی ہے۔ این جی اوز ہیلپ کریندی ہے۔ کتھوں دی این جی او ہے؟ اے N G O S P او ہے ملتان۔ اوندی وݙی ہے اپݨا زہرا سجاد۔ اچھا۔ زہرا سجاد ہے اوندی وݙی۔ اچھا۔ اوندے نال رابطہ تھی سڳدے، او میں نمبر ݙے سڳدا۔ ولا میں کہ اگر ملتان والی ڳالھ ہے تو حبیب اللہ شاکر جسٹس رہ ڳئے اپݨا بہاولپور۔ اچھا۔ او اڄ کل وکیل ہے ملتان وچ۔ اچھا۔ او میرے تعلقدار ہے، ساݙا پارٹی دا ہے، میں پیپلز پارٹی دا، او پیپلز پارٹی دا ہے۔ او آندا ہی رہندا میرے کول اتھاں۔ اچھا۔ میں کہ اوکوں میں آکھ سڳدا، ول او جعفر تیار ہے، اوکوں آکھ سڳدے ہیں، ولا او زہرا سجاد کوں میں آکھ سڳدا میں کہ۔ پچھے انہیں ایہو کجھ آکھیا کہ تساں جیڑھا ہے تاں میری بیٹی کوں سپورٹ کرو۔ اچھا۔ ہاں، اے پہلے ہک دفعہ آئے ہن میرے کولو، انہیں کوئی ڳالھ کیتی، اے پریشان ہن اوں ویلے نوں دی وجہ کولو۔ او گھر دے مسئلے دی وجہ ہاں، ہاں، میں، اوندے پچھے میں جیڑھا میں آکھیا میں ٻیا تے کجھ نہیں کر سڳدا، میں آکھیا جے تہاݙا اپݨا بیٹا ہی ساتھ نہیں پیا ݙیندا، مکان ہی میرے خیال تے تساں اپݨے نونہہ دے ناں کیتا ہوئے، تے میں ٻیا کجھ نہیں کر سڳدا۔ میں پچھے ایس ایچ او کوں فون کیتا۔ میں اوکوں آکھیا، میں آکھیا رمضان خان میرے کول آئے ٻیٹھے، اے میرا تعلقدار ہے، ایویں سمجھو میرا چاچا ہے، میں آکھیا۔ صحیح۔ ایکوں نونہہ تنگ کیتی کھڑی ہے، سخت پریشان کیتی کھڑی ہے، میں آکھیا۔ بلکہ میں تہاکوں ݙساں کہ تہاݙا ابو میرے کول رووݨ لڳ ڳیا۔ میں آکھیا چاچا توں رو نہ، میں ایں ایس ایچ او کوں آہداں، ولا آئندہ تیں نال او نونہہ دی ہتیا کریسی۔ میں اوکوں ایہو کجھ آکھیا، میں آکھیا اے غریب، میں آکھیا اے شودا میرے کول روندا ٻیٹھے، میں آکھیا ایکوں نونہہ تنگ کیتی کھڑی ہے، زچ کیتی کھڑی ہے، میں آکھیا۔ تساں اوندی حوصلہ افزائی نہ کرو۔ میں آکھیا ہر ݙاہویں، ہر پندرہویں تہاکوں درخواست آ کے ݙیندی ہے، تساں ولا جیڑھا پچھے لڳ پوو۔ اوں پچھے ایہو آکھیا، اوں آکھیا جی ساکوں ہݨ سمجھ آ ڳئی ہے، ساݙے کولوں اگر آ وی ڳئی تے اساں ہونکوں ایہو کریسوں، کنڈم کریسوں۔ ہونکوں اساں آکھسوں بھئی اساں تیݙے پیو کوں، تیݙے بھرا کوں سݙ کے تیݙے سامݨے کٹے نے، ولا اے شکایت تہاݙے کولوں نہ آسی۔ اوں ݙیہاڑ دے بعد سکون تھی ڳیا، ولا رمضان خان میکوں ولا کوئی ڳالھ نہیں۔ اوندے بعد اڄ ڳالھ تھئی ہے رمضان خان۔ گھر دے تے کوئی مسئلہ کائنی، گھر دا تاں کوئی مسئلہ کائنی۔ لیکن پرابلم اے ہے کہ اتھوں دے میرے لوگ اتنا پچھوں پئے ودن کہ مطلب عجیب عجیب سٹوریاں ݙیندے کھڑن کہ گھر توں باہر ڳئی ہے، اصل پتہ کیا ہے؟ ایں کیتے، اوں کیتے، مطلب انہیں کوں ہضم نہیں پئی تھیندی۔ اگر میں اپݨا مقام بݨائی ودی ہاں، میں اپݨی ہک جاہ بݨا گھدی ہے، تو ہݨ لوکاں کوں کی تکلیف ہے؟ اے لوگ ہوندن شہرت دے خلاف ہوندن، کئی لوگ ہوندن جیلسی، جیلس فیل کریندن، سڑدن۔ جیلسی ہے، میکوں پتہ ہے جیلسی ہے، مطلب کیا ہے، میں ایں ڳالھ کوں ودھاوݨا نہیں چاہندی۔ میں ظاہری ڳالھ ہے، میں اڳوں تے کم کرݨے، میں اڳوں تے انڈیا ونڄݨے، میں ایں ڳالھ کوں ودھاوݨا نہیں چاہندی، مزید کوئی سٹوریاں میں نہیں چاہندی کہ مزید کوئی سٹوریاں نکلن۔